Thank you.
دان چنگے واقع سونے یاد ہی خیر خوشیاں دے آسیاں نال بسائے کرے ہار سنگار اللہ خوش رکھے خیر خوشیاں دے آسیاں نال بسائے کرے ہار سنگار اللہ پر آ جا نی نظر لگدی ہے پر آ جا کہ یہ رہے ہمیں اس گلاب وانگو صدا ویکھے بہار اللہ خوش رکھے ویکھے سکھ تے کدی نہ دکھا وی نبی بخت بیدار اللہ خوش رکھے ساڈے نال جو کیتی او جانے ساڈا کی ہے یار اللہ خوش رکھے بابا جی چوہدری نذیر مرحوم چمٹ آئمہ جٹاں انہی جوگ نے دسا منٹ 200 تے 250 پھیرے مارے جی جی پنجالی بن گئے بابا چوہدری تارے منی مرحوم چندن اور نے پائی بیٹے جو گیا اور اور دوبار میں راج حسین ٹاک میں اگر اور دوبار میں محمد شامیر صاحب کڑی سیر پور اور دوبار راجہ محمد امین صاحب جگ